മുസ്തഖറാർ നാളെ സ്വർഗത്തിൽ. പെരിയില് ചോറും കൂട്ടനൊക്കെ ആയോ? എന്താ സ്ഥിതി? എന്താക്കി ചോറും കൂട്ടനൊക്കെ ആയോ? നമ്മളവിടെ സമയമായിട്ടില്ല. കുറച്ച് സ്വലാത്തില്ലല്ലേ? കുറച്ച് സ്വലാത്തില്ലല്ലേ? وعليه وسلم الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم. أنت تطلع بيننا في كواكبك البدور بل وأشرف منه يا سيدي خير النبي أصبح ربي جل الله ما في قلبي غير الله نور محمد صلى الله لا إله إلا الله منجينا غدا من شفاعتك الصفا من لنا مثلك يا سيدي خير النبي لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله. أم أم أبو ما رأينا فيهما مثل حسنك قط يا سيدي خير النبي ربي جل الله ما في قلبي غير الله نور محمد